ناظرین، پٹھوار.کام نی طرفوں السلام علیکم۔ اساں اس وقت چوہا خالصہ نے نزدیک پرانا پٹھا مولوی نور محمد اتھے موجود ہیں جی۔ چوہا خالصہ تو سوٹ بدال تک جیڑی پائپ لائن بچھائی گئی ہے جی، اس نے وچ کافی جگہ حالیں تک وی کھڈے موجود ہے اور جیڑی بھرائی ہوئی ہے، او وی صحیح طریقے نال بھرائی نہیں ہوئی ہے، جس نے وچ آمد و رفت نے انتہائی مشکلات ہیاں جی۔ صبح 5 بجے نا اے ٹریلا اتھا پھسیا، جس نے وچ آن جان والی ٹریفک واسطے بہت پریشانی ہے جی۔ السلام علیکم جی، سارے اساں اے گزارش کرنا چاہنے ہاں کہ تکو اے محکمہ سوئی گیس والے جڑے وے، انہاں اتھے نالی کھدی، اس دے بعد اس نالی کی انہاں صحیح برابر نہیں کیتا، ہموار نہیں کیتا، روڈ خراب ہوئی، انہی وجہ تو اج کتنا بڑا اتھے نقصان ہونا پیا۔ ایک ٹریلا پرتن گیا، اتھے خدا نہ خواستہ ہور حادثہ ہونا، 100 جاناں ضائع ہوئی سکنیاں۔ اس واسطے جڑا محکمہ اے کم کرنا، اس کی چاہیے ہونا کہ روڈ نی تساں سیفٹی کرو، اپنا کم کری، اس کم کی صحیح نال برابر پورا کرو۔ مہربانی۔ عوام انتہائی خوش ہے کہ پائپ لائن بچھائی جانی ہے ابھی، اس نے تو بعد انشاءاللہ گیس وی آ جاسی۔ لیکن عوام نا نال نال آخنا اے وی ہے، جس طرح تساں پچھے سنی وی چکے ہو، اے حالت تکی تے دعائیں وی بڑیاں دینے ہن پے کہ جیڑی اس وقت اے حالت ہے جی۔ قیمتی گڈیاں ہن جی، عوام نے پیسے نال اے چیزاں بنائی جانیاں۔ عوام نا آخنا اے ہے جی کہ جس وقت کوئی وی اچھا کم ہونا ہے، چند اک بندے اگے ہوئی تے سیلفیاں بنائی تے اس نے وچ اپنے آپے کی بڑا معتبر شو کرنے ہن، لیکن جس وقت عوام مشکل وچ وے، اس وقت کوئی بندہ نیڑے نہیں لگنا جی۔ صبح 5 بجے نا اے روڈ بلاک ہے۔ اپنی مدد آپ نے تحت دوستاں کافی ساریاں اے متبادل راستہ کڈیا۔ اس نے پہلے تے بڑیاں گڈیاں نہیں نکلی سکنیاں سیاں، کیونکہ انہاں پر لوڈ زیادہ ہے، چڑھائی ہے، موڑ ہے۔ اس نے پر پکی روڈ پر بڑی مشکل چلنی ہے، کچے روڈ پر تو ہور مشکل ہوئی جانا ہے جی۔ سائیڈاں پر بالکل کھڈے اسے طرح پے ہن، سکولے نے بچے وی اتھوں گزرنے ہن۔ کسے وی بندے اج دن تک اے نہیں آخیا، جڑے ساڑے خاص کری سرکردہ بندے ہن، سیاسی بندے ہن، کہ اساں ایک سیلفی بنائی کنی ہے کہ جلے او کم کرنے ہن پے، یا انہاں کی اساں آخی چھوڑی ہے یارا کہ اے جڑی تساں بھرائی کرنے ہو پے، ٹھیک نہیں ہو کرنے ہن پے۔ مین ساڑے کول ایک ہی روڈ ہے، اس نے پر بہت زیادہ رش ہے کہ اس نے اپروں ہی دن گلی تو اگے ڈڈیال، چکسواری، میرپور اور کوٹلی والے پاسے لوگ سفر کرنے ہیں جی۔ صبح صبح وی زیادہ رش ہونا ہے، دنے وی اور شامی زیادہ رش ہونا ہے جی۔ ہن ہفتے والے دیہاڑے بارش وی دسی نے جی، اس بارش اگر اے بارش وی ہوئی تو پھر نقصان وی ہوئی سکنا جی۔ اساں او قوم آں کہ جلے نقصان ہوئی رہنا، الے آخنے آں اساں کدے پہلو کم کری کنے آں تو بڑا اچھا سی۔ لیکن اساں اے نہ سوچنے کہ اے کم نال نال اگر ہوئی جائے تو اساں بڑے نقصان تو بچی سکنے آں۔ ارباب اختیار اگے گزارش ہے جی کہ اس طرف خاص توجہ دتی۔